अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। आज का हमारा टॉपिक है डेली यूज़ सेंटेंसेस। अरबी में जुमलुल इस्तिख्दामुल यौमिया। लुक दियर, उन्जुर हुनाका, उन्जुर हुनाका। टुडे इज सैटरडे, अल यौमुस सब्त, अल यौमुस सब्त। I am a high school teacher. أنا أستاذ بالثانوية. أنا أستاذ بالثانوية. Health is a blessing. الصحة بركة. الصحة بركة. This is a textbook from Arabic class. هذا كتاب مدرسي من درس اللغة العربية. هذا كتاب مدرسي من درس اللغة العربية. Wow, this bag is heavy. هذا الكيس ثقيل. هذا الكيس ثقيل. The sunset is beautiful. الغروب جميل. الغروب جميل. Your food is super tasty. طعامك لذيذ جدا. طعامك لذيذ جدا. Your speech yesterday was brilliant. خطابك البارحة كان رائعا. خطابك البارحة كان رائعا. I heard the new movie was trouble. سمعت أن الفيلم الجديد كان فظيعا. سمعت أن الفيلم الجديد كان فظيعا. I want that pizza. أريد تلك البيتزا. أريد تلك البيتزا. I want a cold drink. أريد مشروبا باردا. أريد مشروبا باردا. I want to go home. أريد أن أذهب إلى المنزل. أريد أن أذهب إلى المنزل. أريد أن أذهب إلى المنزل. Please, I want the book about cats. Please, I want the book about cats. من فضلك أريد الكتاب المتعلقة بالقطط. من فضلك أريد الكتاب متعلقة بالقطط. If you would not mind, I want another piece of bread. إذا كنت لا تمانع أريد قطعة أخرى من الخبز. إذا كنت لا تمانع أريد قطعة أخرى من الخبز. I need a new laptop. أحتاج إلى حاسوب جديد. أحتاج إلى حاسوب جديد. You will need a pencil for the exam. سوف تحتاج إلى قلم رصاص للامتحان. سوف تحتاج إلى قلم رصاص للامتحان. سوف تحتاج إلى قلم رصاص للامتحان. I don't need anything from the store. لا أحتاج إلى أي شيء من المتجر. لا أحتاج إلى أي شيء من المتجر. لا أحتاج إلى أي شيء من المتجر.